بسم الله الحمد لله الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب فتح المجيد شرح كتاب التوحيد الشيخ عبد الرحمن آل الشيخ رحمه الله وفي الباب 36 باب من الشرك إرادة الإنسان بعمله الدنيا من الباب لا ينعلم كشركنا سو بخير سراو دنيا المفلقو كشرك مدبالنا توحيد يعقود فعال قد هذه الله يتوقعوا بقرآن القرآن دليل يعمتالو قتلو يحديث عمتتو يسون حديث تعيسى عبد الدينار تعيسى عبد الدرهم ملون حديث يابراروا لنا الزا حديث لا طوبى لعبد اميل جمله سلاله يجي طوبى عندي ሶስት ተፍሲር አምጥተውላታ لا يتوسنوا آثاروች بشجرة في الجنة تفسر عليك ميل آثار እንግዲህ የዋህብ ብኑ ሙነብህ እሱን ጀምረን ሳንጨርስ ነው ያቆምነው ወነዋሲል قال اي وهب ثم يقول اي الله سبحانه وتعالى اعرضوا على عبادي ما لم تبلغ امانيهم ولم يخطر على بال እንግዲህ ለመላእክቶቹ አላህ Subhanahu Wa Ta'ala በባሮች ቢአላ አስሐብ الجنة በባሮች ላይ ያቀርቡላቸው ምኞታቸው ያልደረሰው ምኞቶቻቸው وكذلك በልቦቻቸው ውል ያላለውን ነገር እሱን እንግዲህ ቀርቡ ለሁም ይላቸዋል قال وهب فيعرضون عليهم على أهل الجنة حتى تقصر بهم أمانيهم التي في أنفسهم ይህን ተመኙ እያሉ عرض ያረጉላቸው መላእክቶች ቀልቦቻቸው ውስጥ ያሉ ምኞቶች እስከሚያልቁና እስከሚያጥሩ ድረስ في ابن جرير حتى يقضوهم أمانيهم وفي ابن كثير حتى تقصر بهم أمانيهم دي أثرون وده ابن جرير تنسبتان فقي حتى تقصر بهم أمانيهم يا ابن كثير في تفسيره الذين آمنوا وعملوا الصالحات طوبى لهم من ملون آيات يفسروا يا ابن كثير لفظنا يا ابن جرير حتى يقضوهم أمانيهم نوم ملو እንግዲህ ሁለቱም ኪታቦች በሙተናወል الأيد ናቸው ሱረቱ الرعد تفسير آية 29 قدم يقرانون آية آيته مقابلة ማድረግ بين تفسير الإمامين الجليلين ابن جرير وابن كثير ስለዚህ ምኞቶቻቸው እስከሚያጥሩ ድረስ ያስታውሷቸዋል መላእክቶች فيكون فيما يعرضون عليهم على أهل الجنة ملائكة እንግዲህ ከሚያስታውሷቸውና ከሚያቀርቡላቸው አማኒዎች ምን ይሆናል በራዚን ሙቀረናቱ የቢርዘውን ጀምዕና شباب በራዚን ማለት አልቢርዘውን الخيل غير العراق ፈረሶች ማለት ነው ፈረሶችን እንግዲህ እንዲያስታውሱ ያረጓቸዋል ፈረሶች ይሰጡን ዘጃር ላይ እንግዲህ በፍቂሁም ኪታብ በዛም ስንሄድ والعراب والبراذن سواء اول برذون ሁለቱም አንድ ናቸው እንግዲህ ሰውየው الخيل العراب የአረብ ፈረሶችም ሆኖ የሌላ በእነሱ ጂሃድ ከወጣ قسمة الغنائم لا يكون في دروسنا الاحاديثيه ያሳልፈና የሚሰጠው ድርሻ እኩል ነው ይላል يا شباب በእግሩ ጂሃድ ወጣ يعطى سهم واحد او سهما واحدا والذي جاهد على الفرس سنتنا من سته 3 سهم له وسهمان طيب المهم نزا ملائكه انين اهل الجنه ذا شجره طوبى ላይ ተቀምጠው ያገኙአቸውን اصحاب الجنه እንግዲህ እንዲመኙ አርጓቸው ሲላቸው አላህ Subhanahu Wa Ta'ala ለመላእክቲህ ፈረሶች ይሰጡን ብላችሁ ተመኙ ይሏቸዋል በራዚን اسمه مؤخر ነው لكان يتتامروا يهونوا على كل 4 منها سرير من ياقوتة واحدة በየአራቱ በራዚን ላይ እንግዲህ ሰሪር አለ የጀነት አልጋ
የተሰራው ያቁት ከሚባል ማዕዲን ካንዲት ያቁት على كل سرير منها قبة من ذهب مفرغة የተያያዘ ማለት ነው በየሰሪሩ ላይ ደግሞ ቁባ ድንኳን አለ ከወርቅ የሆነ في كل قبة منها فرش من فروش الجنة مظاهرة في كل قبة منها جارية በየቁባው ሁሉ ደግሞ ምንጣፍ አለ ከጀነት ምንጣፍ የተነባበሩ የሆኑ በየድንኳኑ ውስጥ ደግሞ ቆንጆዎች ሁለት አሉ من الحور العين ከحور العين እንግዲህ ጃሪያታን ሁለት حور العين እዛ ድንኳኑ ውስጥ ሁሉ አለ على كل جارية منهن ثوبان من ثياب الجنة ነዛ ጃሪያዎች ደግሞ እንግዲህ ከጀነት አልባሳቶች በአጠቃላይ የጀነት አልባሳት አይነት በሙሉ የለበሱ من الحور العين ሁለት አሉ وليس في الجنة لون إلا وهو فيهما جنة ያለ ከለር ጀነት ያለ መልክ የለም እነዛ ጃሪያተይን ልብስ ላይ ያለ ቢሆን እንጂ كل الوان الجنة አለ ልብሳቸው ላይ ولا ريح طيب إلا قد عبق بهما የኛ ንስኻ እንግዲህ عبق بهما ይላል إلا قد عبقا به معناه የጀነት ደግሞ የሽቶ አይነት የለም እነዛ ጃሪያዎች አበቃ ማለት ፋሐ ቢማ እነሱ ላይ ያለ ቢሆን እንጂ ينفض ضوء وجوههما غلظ القبة የነዛ የሁር العين እንግዲህ የፊቶቻቸው ብርሃን ቀዶ ያልፋል የቁባውን የድንኳኑን ውፍረት እንግዲህ ድንኳኑ የነሱን የፊታቸውን ብርሃን አያግደውም አይከለክለው حتى يظن من يراهما أنهما دون القبة የሚያያቸው አካል እስከሚገምት ድረስ ቁባው ውስጥ ሳይሆኑ ከቁባው ውጭ ናቸው ከድንኳኑ ውጭ ብሎ እስከሚገምት ድረስ ያው እንግዲህ የሚያያቸው የጀነትን ሴቶች ባለቤቶቻቸው ብቻ ናቸው አላህ Subhanahu Wa Ta'ala እንደዛ ነው የሚለው ሑሩን መቅሱራቱን ፊል ኺያም መቅሱራቱን على أزواجهن فيهن قاصرات الطرف النسم للآيات قاصرات الطرف على أزواجهن ስለዚህ من يراهن በማለት የተፈለገው እንግዲህ ያው የሚያያቸው ባለቤቶቻቸው እንግዲህ ቁባውም የሚያምር ውብ ከሆነ መስታወት ስለሆነ እዛ ከቁባው የነሱ ብርሃን የቁባውን የግድግዳ አልፎ ስለሚሄድ ዱን አልቁባ ናቸው ብሎ እስከሚገምት ድረስ ዲኳ ጀባባ አንተ ከውጭ ከሆንክ እዚህ መስጊድ ውስጥ ያለው ላንተ ሩቅህ ነው ከመስጊድ ውጭ ወደ አንተ ያለው ደግሞ ምንህ ነው ቅርብህ ነው ዱን ማለት እንደዛ ወደሱ የቀረው ከቁባው ውጭ ናቸው ብሎ እስከሚገምት ድረስ يرى مخهما من فوق سوقهما ሳቃቸው ውስጥ ሱቅ የሳቅ ጀመነ የግራ ገዳቸው ያ ሙኹ መግኒ ውስጥ ያለው ይታያ كاستلك الابيض في ياقوتة حمراء እንግዲህ ያቁታ ሐምራ ውስጥ ያለ ነጭ ስልክ እንደሚታይ እንደዛ ይታያል የነሱ يريان له من الفضل እነሱ ለዛ ለባላቸው ያያሉ ከደረጃ على صاحبته لالنا بعد المقابله بتتني ከነሱ በላይ ያለውን ደረጃ ያያሉ كفضل الشمس على الحجاره او افضل እነሱ እንግዲህ ያንን ባለቤታቸውን ሲያው ናል الدنيا ከነሱ ፀሐይ ከሂጃራ እንደምትበልጥ እንደዛ የሚበልጠን ነው ብለው ይገምታሉ او افضل ማለት بلا افضل ويرى لهما مثل ذلك السم ደግሞ ለነዛ ለሁለት ጃሪያዎች ከሱ መብለጣቸው እነሱ ሸምስ ከሂጃራ እንደምትበልጥ ያንን ያህል ወይ ከዛ የበለጠ ይበልጥኛል ብሎ እንግዲህ አንዱን ያልቀዋል ያከብረዋል ነው ثم يدخل إليهما ከዛ እንግዲህ ይሄን ሁሉ ካየ በኋላ ይገባል እዛ ይቁባይቱ ቁባውም የሱ እነሱም የሱ ስለሆኑ እነሱ አሉበት ቁባ ውስጥ ይገባል فيحييانه ويقبلانه ويعانقانه እንግዲህ ሲገባ ተህያ ሰላምታ ይሰጡታል
يسموتال يقفوتال ويقولان له لست من يلالو والله ما ظننا أن الله يخلق مثلك فضلك ديك እንደዛ አይነት አላህ Subhanahu Wa Ta'ala ይፈጥራል ብለን አንገመትም ነበር እንዴት አሟልቶ خلقها እንግዲህ ዱንያ ያለችው ሚስቱ ስትረብሸው እኮ ብለናል الحديث ثابت في النسائي قريبا ቀርተናል يا شباب አትረብሺ قاتلك الله ትላታለይ انما هو دخيل فيك او شكان እናንተን ተዘው ወደኛ ሊመጣ ይቀርባል هذا الزوج كل ما هو يقرانه في ابن ماجه وفي النسائي يقرانه حديث الرجل في سنن ابن ماجه طيب سلازه والحديث في غير ابن ماجه معل ان እንደዚህ ይሉታል ثم يأمر الله تعالى الملائكة فيسيرون بهم እንደዛ እንግዲህ እነዛን በራዚኖች ጋልበው የሁሉ ይዘው ቁባው የሚንቀሳቀስ እንደዛ ሆኖ ያለ መላእክቶችን ይዛቸዋቸው ሄዱ ብሎ ያዛቸዋል ሰልፍ የሰሩ ሲሆኑ في الجنة حتى ينتهي كل رجل منهم إلى منزلته التي أعدت له كل من أصحاب الجنة تزغاجلتنا الله زغاجلت درجة معرفة اسكمي درس ملائكቶች አጅበው ወስደው ሁሉንም ወደ ተዘጋጀለት ደረጃ ያደርሷቸዋል የሚል እንግዲህ ማን እንዳወራ መንደርደሪያውን አለፈው درس ላይ አይተናል اثر عجيب ابن جرير ዘግበዋል ብለው اثر ابن جرير زعلك اسناده حسن الاوى رواه الطبري في تفسيره الامام ابن جرير الطبري امام المفسرين وشيخه تفسيراቸው ላይ 20389ኛ አثر ዘግበውታል ይላል እንግዲህ ማየት 20389 طيب عن الفضل بن الصباح شيخنا ابن جرير قال حدثنا اسماعيل بن عبد الكريم الصنعاني قال حدثني عبد الصمد بن معقل انه سمع وهبا فذكر እንግዲህ من ابن جرير الى وهب بن منبه ያሉ ሪጃሎች ሲቃቶች ስለሆኑ እስከ وهب بن منبه سند حسن ነው ችግሩ እንግዲህ ከወህብ በላይ ወህብ ደግሞ على القول الراجح كعب الاحبار وهب ምን አይደለም ብለናል ያሰበው ሷሃቦች አይደለም ስለዚህ ከማን ያዙት ولعل وهبا وهب لا الغلط ነው اخذه من الاسرائيليات ምንም ጦባን እንግዲህ እዚህ ሐዲስ ላይ ጦባ ስለተዘከረች የአثر ጦባን ይፈስራል وقد روى هذا الاثر ابن ابي حاتم بسنده عن وهب بن منبه وزاد ابن ابي حاتم تفسير له التفسير بالمأثور كم يفسروا سواچ ነው ስም ያንን ابن جرير የዘገቡትን አثر ዘገበና እዛ ابن جرير ዘገቡት ላይ የለለ ደግሞ ወደፊት የሚመጣውን ጨምሯል ብዙ ነው زياداው ምንም ይልጨመረ فانظروا الى مواهب ربكم ነዛ اهل الجنه ምን ይባላሉ ጌታችሁ ወደሚሰጣችሁ ስጦታዎች ተመልከቱ الذي وهب لكم وهبه لكم እስኪ ተመልከቱ ይባላሉ ሲያዩ فاذا بقباب في الرفيق الاعلى የቁባ ጀምዕ ነው እንግዲህ ቁባብም ይጀማል ቁባብም ይጀማል ብለናል ቃፊቱንም የሚከስሩ ይኖራሉ ተመልከቱ ሲባሉ ላይ ከፍ ብሎ ብዙ ቁባ ድንኳኖች ያሉ وغرف بقباب وغرف مبنية من الدر والمرجان ሲያው እንግዲህ የغرفة ጀምዕ ነው غرف የተሰሩ ክፍሎች ክላሶች ከዱርና ከመርጃን የተሰሩ وابوابها من ذهب እነዛ غرفዎች የነዛ ቁባቦች በሮች ከወርቅ وسرورها የሰሪር ጀምዕ ነው من ياقوت አልጋዎቻቸው ደግሞ ያቁት ከተባለ ማዕድን وفروشها من سندس واستبرق سندسና استبرق እንግዲህ سندس الحرير الرقيق والاستبرق الغليظ من انواع الحرير ናቸው የነዛ غرفዎች ምንጣፋቸው ደግሞ ከሐር የሆነ ومنابرها من نور የከራሲ የሚባለው ደግሞ እንደዚህ منابر من نور يفور من ابوابها وعراصها نور مثل شعاع الشمس
ከበሮቿና ኢራስ የመቃም እንለው ነው ቀኝ ግራ ያለው ከዛ ይፈላል ምንድን ኑር እንደ ፀሐይ ነጸብራቅ ያለ وعنده مثل الكوكب الدري في النهار المضيء እንደዛ አይነት እንግዲህ ከፍ ብሎ እንደሚታይ እንደዛ የሚያበራ አለ وإذا بقصور شامخة ከዛ በላይ ደግሞ ሲታይ ረጃጅም የሆኑ ህንጻዎች አሉ في أعلى عليين من الياقوت ከያቁት የተሰሩ يزهو نورها የኛ እንግዲህ يزهو ይላል እንግዲህ ብርሃኗ يزهر ሚልም አለ يزهو ሚልም አለ زها يزهو እንግዲህ في النخيل في ثمر النخيل አሳልፈና ለአዛኖ የሚባለው زها المهم ብርሃኑ በጣም የሚያበራ የሆነ يزهر احسن የሆነ فلولا انه مسخر الله ያገራውና የሰخረው ባይሆን ኑሮ اذن لالتمع الابصار الله ኒዕማ አድርጎ ለሰዎች መጣቀም ያርጎት ነው እንጂ ከነጸብራቁ የተነሳ አይንን ይቀማ አይንን አንጸባርቆ አይንን ያጠፋ ነበር لكن الله ስለሰخረው ይሄን ያረጋል فما كان من تلك القصور من الياقوت الابيض ከነዛ ህንጻዎች እንግዲህ ከያቁት አብየት የሆነው فهو مفروش بالحرير الابيض سندسنا استبرقوا كانت حر ነው وما كان منها من الياقوت الاخضر فهو مفروش بالسندوس الاخضر ከያቁት اخضر የሆነው ደግሞ አረንጓዴ حر ነው ምንጣፉ وما كان من الياقوت الاحمر فمن العبقري فمفروش من العبقري الى احدى روايات الدر المنثور في التفسير بالمأثور للسيوطي طيب وما كان منها من الياقوت الاصفر بيچاك وانا ياقوت ደግሞ የተገነባው فهو مفروش بالارجوان الاصفر يغلاس منلو ارجوان እንግዲህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከኡርጁዋን الأحمر ከልክለዋል የሚለው ላይ في دروسنا الحديث የእንደዛ ነው مبوبة بالزمرد الأخضر والذهب الأحمر والفضة البيضاء እንግዲህ እንደ በዝ ተፈርሸዋል ወይ مبوبة ማለት ባቡ የተሰራ بالزمرد الأخضر زمرد ማለት الشجر الحجر الكريم الأخضر الشديد الخضرة የማዕድን ድንጋይ አይነት ነው ባቡ እንግዲህ ከዛ የተሰራ ነው وكذلك ከቀይ ወርቅ ከነጭ ብር قوائمها مسسو مقامها مسرتها أن أركانها من الجواب وشرفها قباب من لؤلؤ وبروجها غرف من المرجان سويتوا لكم إني مسلال إيه علمل ابن أبي حاتم لا ينجمروا فلما انصرفوا إلى ما أعطاهم ربهم الله ودستاتهم نعمة سملسوا كطوبان وكشجر الطوبة قربت لهم براذين من ياقوت أبيضة منفوخ فيها الروح እንግዲህ ከዛ መጅሊሳቸውና ጡባ ነው እኮ የሚለው አثر ابن جرير በዛ ላይ ጨም ከዛ ከመጅሊሳቸው ምን ጡባ ሲመለሱ ለነዚህ ለአስሐብ الجنة خيولات ይቀርቡላቸዋል የተخلقت እንግዲህ ምን ያቁት ናቢያ روح የተነፋባት የሆነች በራዚን እነሱ ይቀርቡላቸዋል تحتها الولدان ከነዛ በራዚኖች ስር እንግዲህ እኒ ኻዲሞች يطوف عليهم ولدان مخلدون النزالو المخلدون በዛው በወጣትነታቸው እንግዲህ ዘውታሪ የሆኑ ማያፈጁ ማያረጁ እነሱ አሉ بيد كل وليد منهم حكمة برزون من تلك البراذين حكمة ማለት እንግዲህ ዛፍንጫው ላይ የሚያረጉት በፈለክበት እንድትወስደው እሱ حكمة ይባላል حكمة እኮ ከዛ ስለተያዘች ነው ይባላል حكمة የተባለችው ሰውየው ከመጥፎ ነገር ምን ታረጋለ ያጀባ حكمة ተከለከለ ይሄም حكمة الدابة እና ፍንጫውን በሳ ያረጉና እንዚማሙን ወይ አናኑን እሱ ላይ ዒናኑን ያስሩታል ስለዚህ ወደ ፈለገችበት ዳባዋ ምን አታረግም አትሄድም አንተ ወዳልክ ሳብ ስታረጋት ስለሚያማት ይሄ ስለዚህ እሷ በየውልዳኑ ሁሉ እቺን حكمة ይዘዋል من تلك البراء ولجومها يلجام جمعنا والنزا فرسوች لغوا واعنتها يعنان جمعنا ቃጫዎቿ ደግሞ من فضة بيضاء
منظومة بالدر والياقوت በዛ የተሰከቡ سروجها ቆርቻዎቻቸው ደግሞ እነዛ በራዚኖች سرور موضونة مفروشة بالسندس والاستبرق እንደዛ ነው የተታቱ አልጋዎች فانطلقت بهم تلك البراذين تزف بهم እነዛን ጋልበው እነዛ خدمዎች እየጎተቱ ይዘው እየፈጠኑ እነዛ ፈረሶች ይዘዋቸው ይሄዳሉ فاقبلوا اليه من الى في الصفات يا شباب يزفون بخاري ላይ ተፍሲሩን አሳልፈና طيب ስለዚህ እየቸኮሉ ማለት ነው ተዝፉ به تسرع به ينظروا رياض الجنة እንግዲህ ኑኑን ጥሎታልና بلا ناصب ولا جازم لغة قالت بلانا የጀነትን ጨፌዎች ያዩ رياض የروضا جمع ነው فلما انتهوا الى منازلهم وجدوا الملائكة قعودا على منابر من نور እንግዲህ ከሸጀረ ጡባን ነዛን በራዚኖች ጋልበው ነዛን ወልዳኖች እንግዲህ ኻዲሞች አሉ እየፈጠኑ ነዛ ፈረሶች ሲወስዷቸው ዛ ጀነት ቦታቸው ሲደርሱ ደረጃዎቻቸው መላእክቶችን على منابر من نور ተቀምጠው አገኘዋቸው اذا هي الفجائي ينتظرونهم ليزوروهم ነዛ መላእክቶች እንግዲህ እነዚህ አህሉል ጀና እየተጠባበቁ ለመዘየር ويصافحوهم مصافحه እንደዚህ ሊጨብጧቸው ማለት ነው مصافحه ይሄ صفحه ይሄን እንደዚህ ማድረግ ነው مصافحه የሚባለው صفحه الكف ያንተና የሙሳፊህ እንዲህ መሆን አለበት እንዲህ مصافحه አይባልም እሱ ብለናል ካሁን በፊት ብዙ ላይ እንዳል صفحه كفك تلامس صفحه كف مصافحك እነ ሙሳፋ ለማድረግ ለመዘየር እየተጠበቁ على منابر من نور ተቀምጠው አገኘዋቸው ويهنئوهم كرامة ربهم ጌታቸው ይሄን ልቅና ደረጃ ስለሰጣቸው በዛም የምስራች ለማለት መላእክቶች አህሉል ጀና ታኒያ የምስራች ማለት فلما دخلوا قصورهم ህንጻዎቻቸው ሲገቡ አህሉል ጀና وجدوا فيها جميع ما تطاول به عليه من ምኞቱ ይሄማ በጣም ሩቅ ነው ረጅም ነው የሚሉትን ምኞት ሁሉ የተመኙትን እዛ ቁስሮቻቸው ውስጥ አገኙ وما سالوا وتمنوا ከአላህ የለመኑትንም መላእክቶች እያስታወሷቸው ያቀርቡላቸው የተመኙትን በአጠቃላይ እዛ ቁስሮቻቸው ውስጥ አገኙ واذا على كل باب قصر من تلك القصور 4 جنان ከነዛ ከህንጻዎቻቸው ደግሞ በየበሩ አራት ጀነት ያለ ሆነው ማገኙ جنتان ذواتا أفنان وجنتان مدهامتان سوداوان من شدة الخضرة وفيهما عنان نضاختان وفيهما من كل فاكهة زوجان وحور مقصورات في الخيام فلما تبوأوا منازلهم دي درجاتهم سيعرفوا سيمچاچو واستقر قرارهم سيرغاغو قال لهم ربهم الله سبحانه وتعالى يكلم أهل الجنة أبو كلام الله لأهل الجنة انقدي في كتاب التوحيد أواخر صحيح البخاري أسلفنا الله سبحانه وتعالى أن أقرأتشوه حقيقة كما يليق به سبحانه وتعالى سلزه الله سبحانه وتعالى درجاتشون تركبوا استقر بهم القرار سيمچاچو سيرغاغو الله سبحانه وتعالى لنس من الاتوال فهل وجدتم ما وعد ربكم حقا قالوا نعم وربنا ጌታችሁ ቃል ሲገባላችሁ የነበረውን በዱንያ ያያላችሁ አገኛችሁ ወይ በርግጥ አዋ አግኝተናል በጌታችን እንምላለን አላህ ቃል የገባልንን አግኝተናል قال هل رضيتم ثواب ربكم የጌታችሁን ምንዳ ወዳችኋል ወይ قالوا ربنا رضينا فرض عنا ودنال አንተም ከኛ ወደድልን ብለው አላህን እንግዲህ ይላሉ ለአላህ قال فبرضاي عنكم احللتكم داري ونظرتم الى وجهي እኔኮስ ከናንተ በመውደድ ሲያባ ነው እዚህ ጀነቴ ዳራ ከራመቲ ያሰፈርኳችሁ እንድትገቡ ይሄንን ሁሉ መንዚላ አዘጋጅቼ የሰጠዋችሁ ስለወደድኩ ነው ስለጠናንተ ፊቴንም ያያችሁት ስለወደድኩላችሁ ነው رضي الله عنهم ورضوا عنه
وأظن قرأت في صلاة المغرب أيضا آخر سورة نعم الآية الثانية والعشرون من سورة المجادلة لا تجد قوما يؤمنون بالله واليوم الآخر يوادون من حاد الله ورسوله ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم أولئك كتب في قلوبهم الإيمان وأيدهم بروح منه ويدخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها نعم رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون نسأل الله أن يجعلنا من حزبه المفلحين. يقول في هذه السورة وفي غيرها الله سبحانه وتعالى خلق إلى حزبين ومكفلها شباب كذاب فيت أولئك حزب الشيطان ألا إن حزب الشيطان هم الخاسرون بلونم في تتمة ونهاية السورة أولئك حزب الله. ስለዚህ يا شباب الناس ነብያችን صلى الله عليه وسلم في حجة الوداع እንዳሉት ለሁለት ነው የሚከፈሉት በከባይል በመናምን አላህ ይከፋፈለን እንድንተዋወቅ ነው አለዛ ተቂይ በር ከሪም አለ እሱ አላህ Subhanahu Wa Ta'ala ሆነ የተባለውን አዘጋጅቶለታል በዛ አክስ ደግሞ ፋጂር የሆነ ካፊር ሙናፊቅ እሱ ደግሞ ሲኦል ጀሃነምን خالدን مخلدን فيها طيب ስለዚህ በዚህ ነው በሪዳዬ ነው ይሄንን ያገኛችሁት فعند ذلك قالوا እዛን ጊዜ እንግዲህ ምን ይላሉ አላህ ከነሱ እንደነገረን ሁሉ የሚሉትን الحمد لله الذي اذهب عنا الحزن ምስጋና ለአላህ ይድረሰው ይገባው ከኛ ትካዜን ያስወገደልን የሆነ ጌታ إن ربنا لغفور شكور የኛ ጌታ የኛ ተንከባካቢ እኮ ማሪና ተመስጋኝ ነው አመስጋኝም ይባላል ስለዚህ እንደዚህ ይላሉ الذي أحلنا دار المقامة من فضله بترفاتو مزوتريا جنة يا نور النزا ياسكمتني هنا يا سفرة لا يمسنا فيها نصب النصب والتعب وزنا ومعنى ولا يمسنا فيها لغوب متاكت دكاب ما ينكات سوى بجنات فاطر 34 እና 35 ይላል الأثر اسناده ضعيف جدا رواه الحافظ الضياء المقدسي وذكره ابن كثير كما في صفة الجنة 117 قص وابن عدي في الكامل 615 كلاهما عن طريق مسلمة أو من طريق مسلمة بن علي الخشنبي وحكم ابن عدي على الحديث بنكارة المتن وأنه غير محفوظ وذكره الذهبي في الميزان في ترجمة مسلمة بن علي الخشني دي ميزان الاعتدال يالله للذهبي السنيالي يالونه في ترجمة مسلمة هذا قلت ومسلمة بن علي الخشني متروك انظر تحقيقي لحاد الأرواح صفحة كسوست سبات كسوست سمنت ስለዚህ حديثنا እንግዲህ ضعيف ነው አሉ ابن ابي حاتم زياد المهم يطوبة 3 معاني ذكروا طيب وعيش معناته ውብ የሆነ عيش وهذا اعم ብለዋል جنة معناته ብለዋል شجرة في الجنة هنا تفسروا ሶስቱም እንግዲህ ማናቸው متقارب ነው አንዱ አንዱን ምን ያረጋግም አይጻረርም ታልተጻረረ ቃይዳችን نفسرها بالمعاني الثلاث ናጡባ ማለት ይሄ ሰብቶለታል ለዚህ ባሪያ ያሉ ነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወአሊሂ ወሰለም وقال خالد بن معدان إن في الجنة شجرة يقال لها طوبة ضروع كلها ترضع صبيان أهل الجنة لزم فلقوا له نجر الليل قالوا تشققوا منها ثياب أهل الجنة من أكمامها سالفنا ስለዚህ ጀነት ውስጥ ሸጀራ አለ ስሟ ጡባ ትባላለች ሁሉም እንግዲህ ጋት ወጥቶት ነው ሲቢያን አህል الجنة እንግዲህ ሲቢያ من አህል الجنة ሆነው የሞቱ እነሱን ታጠባለች ከሷ ከጡባ ይጠባሉ وإن سقط المرأة የኛ እንግዲህ ሲኑን በፈትህ ነው ያሐረከው مثلث الفاء ነው ይላሉ ሲቅጥም ሰቅጥም ሰቅጥም ቢባል አልተሳሳተም ሰውዬው የምታስወርደው ልጅ ማለት ነው ሲቅጥ ማለት يكون في نهر من أنهار الجنة يتقلب فيه حتى تقوم القيامة فيبعث ابن 40 سنة رواه ابن أبي حاتم الزهم لا انقديه طوبان بشجرة فسروا على الأثر لا
قال روى هذا الحافظ ابن كثير في تفسيره قوله تعالى في سورة الرعد قلت بالترون قال لا الذين آمنوا وعملوا الصالحات طوبى لهم وحسن مآب هذا تنجى الرعد. وقال ابن كثير إنه سياق غريب وأثر عجيب وظاهر عليه صبغة الإسرائيلية لما جمر يوزانيا ولا ينو مسلنيا بن أبي حاتم ألف يالهم من مسلنيا لا يمسنا فيها نسب ولا يمسنا فيها لغوب فاتر 34 እና 35 ብሎ እሱ ላይ እንግዲህ اسناده ضعيف جدا ያለውን ቀርተናል وهذا سياق غريب واثر عجيب يا ابن جريرንም እንደዚህ ብለዋል ولبعده شواهد في الصحيحين አለው ላይ እንግዲህ ገብቶ ነው አሁን ይሄንን الحافظ ابن كثير في تفسير قوله تعالى الذين آمنوا وعملوا الصالحات طوبى لهم وحسن مآب ዛላ ይዘክሮታል የابن جريرንም የابن ابي حاتمንም زياده. وقال ابن كثير انه سياق غريب واثر عجيب انتهى وظاهر عليه وهذا الظاهر انه من قول الفقيه صبغة الإسرائيليات الملفقة وكم لوهب ابن منبه وكعب الأحبار من هذه الخرافات والآثار السخيفة التي تمجها الفطر السليمة وقد فتن الناس بهذه الإسرائيليات وفسدت بها عقائد كثير منهم ولا حول ولا قوة إلا بالله الفقيه. لذلك እንግዲህ እስራኤልያት ያሸባብ ለሶስት ይከፈላሉ ብለናል አንድ በእኛ በቁርአናችንም በሐዲሳችንም እውነት ነው የተባላል እሱን እናምንበታለን እንቀበለዋለን ሌላው ማከዘበው الكتاب والسنه አለ እሱን እንከذبه ونرده ሶስተኛው تصديقهم تكذيبهم من ያላለ هنا نتوقف ያን ነገር من الاسرائيليات ነው ሲባል አንዳንድ ሰዎች ተሸዱድ የሚያደርጓል አንመልሰውም አንቀበለውም ብንመልሰው ሐቅ ሊሆን ይችላል አይታወቅም ብንሰድቀው ደግሞ ምን ሊሆን ይችላል ባጢል ሊሆን ስለሚችል በዛ አይነት መልኩ ነው የምንረዳው الاسرائيليات عموما የአثር እንግዲህ ባዕዱ ሸዋሂድ አለው ይሰያይን ሲባል አክثሩ ሸዋሂድ የሌለው ነው ሸዋሂድ ያለው እንይዘዋለን شواهد يللون نتوقف فيه. المهم ينون له أثر يامتت انجدي طوبى لعبد سلالو نبيات صلى الله عليه وسلم إذا حديث لا طوبى يفسرون لنا شيخ عبد الرحمن صاحب فتح المجيد. يا خالد بن معدان حديث لصحابينا وتبلوان رضي الله عنه موقوفنا من قبل الرأي يبالم أن النبر سندو سبتو بنبرة لكن أعزاه السيوطي في الدر المنثور في التفسير بالمأثور من بالكتابات جولة أرادتنيا 112 طبع دار الكتب العلمية إلى ابن أبي حاتم المخرج قصر في هذا لأن السيوطي نسبه إلى ابن أبي الدنيا أولا ابن أبي الدنيا عزاء من باله كتاب لا يهن أثر زقبوا للالو كسك ابن أبي الدنيا بوهلا دقمو ابن أبي حاتم منهم عبروا بعطفه بالواو يا متعلو سلزه في الدر المنثور السيوطي أن أثر ينسبه إلى ابن أبي الدنيا في العزاء وإلى ابن أبي حاتم في التفسير نسبه تعالى. طيب نقول شجرة طوبى تفسيرها بزها لك ودمك التلو دقابا طوبى لعبد عبد نقول ببزوب وتاسل تفسر عبد ملون هل فسروا لنا قوله آخذ نقول برفعنا الزحاد اسم لا يحركه لنا وجه እንኳን ቢኖረው بعيد ነው አስሉ እንግዲህ ይጥባዕ ነው ቺሊ የምትባለው ላመል ጀርናት عبدን የሚለውን ምን አርጋዋል ጀርራዋል እኮ ያጀባ مبتداና خبر ነው طوبى مبتدا ነው لعبد خبر آخذ صفة ነው የሚሆነው لعبد وصفة المجرور من ይሆናል مجرور ነው የሚሆነው ሊዓረቡልን ነው بعنان فرسه إنهم بفتح العين يحرك السماء هنم بلنا في سبيل الله أي في جهاد المشركين. طوبى ثبتت الجلات قدم بتفسروا بصوصتم تفسير لعبد الله بارع آخذ يازل هنا بارع من يازل بعنان فرسه إذا شباب عنان كونه يزهلوا قامولاي የሚታሰረው ቃጫው ዚማምም ይባላል እሱ ነው ብለና በከስሪ العين ከሆነ
عنان كونما يا شباب لو بلغت ذنوبك عنان السماء هو السحاب ስለዚህ አይኗ ከላይ ስትታረቅ ላይ ለሆነው ለዳመና ይሆናል አሉ አይኗ በታች ስትታረቅ ደግሞ ፈረሱ አፍ ላይ በታች ላለው ገመድ አታህት ለታህት ወልፈውቅ ለልፈውቅ ስለዚህ አናን ሳይሆን የሚባለው ምንድነው ይያልን ዒና ያንን ቃጫውን የያዘ ለሆነ ባሪያ في سبيل الله ማለት في جهاد المشركين لتكون كلمة الله العليا ሙሽሪኮችን በመታገል የፈረሱን ቃጫ ይዞ ወደ ጂሃድ ለሚንቀሳቀስ ባሪያ ጢባ ላይሽ ሰበተለት ወይ ጀነት ሰበተችለት ወይ ጀነት ውስጥ ያለች ጡባ ሸጀር ሰበተችለት خبر ነው ካልን ወይ ይስበትለት ዱዓይ ነው ያሏል ስለዚህ እንግዲህ ነዒም ጡባ ማለት ጢቡ አይሽን ከተባለ ከጀነት የበለጠ አይሽ እኮ طيب የሆነ የለም ጀነት ከተሰበተለት ከተባለም እንደዛው ነው ሸጀራ في الجنة የሚያገኘው ሰውያችን ጡባ የት ሲገባ ነው የሚያገኛት ጀነት ሲገባ እኮ ነው المعاني متلازم እና አኺዚን ነው صفة او نعت اول لعبد ስለሆነ በጀር ነው የሚቀራው قوله أشعث مجرور بالفتحة أشعث سنين قد إنها منصوب مثلنا لكنه من دلنا مجرورنا بالفتحة نيابة عن الكسرة لأنه اسم لا ينصرف لمن للوصف ووزن الفعل أشعث ملون قد وزن الفعل مع اللبت إن أكرمني مثلا وصفيا مثل اللبت ولتم علتان فرعيتان من إلا الانتس ይከለከላሉ ስለዚህ አሽዓት ማለት መጅሩር ነው ዛኺሪን መጅሩር ሲሆን ነው አሽዓት صفه بعد الصفه ሆኖ صفات የሚሆነው ورأسه مرفوع على الفاعليه እንግዲህ አፍዓለ التفضيل يا شباب ነፍስ በላይ መፍዑል ቢህ አይነስብም ብለዋል ظرف ጃር መጅሩርን ያንጠለጥላል አቅም አለው مفعول به لما نصب ደግሞ ያስቸግራዋል ብለዋል فاعلን بلا اشكال من ያረጋል ይረፋ ስለዚህ አሽዓث رأسه ያለው ለአሽዓث فاعل ነው وهو ሲፈስሩ ለአሽዓث طائر الشعر ይሄ ጸጉሩ ምን ያለ ማለት ነው ያጀባ እንደዚህ የተንጨበረረ በራሱ መሽጉላ የሆነ ግዲኛ እኮ እናበጥራለን እንቀባዋለን ብዙ እናረጋለን ይሄ ግን ምን አረጋሉ ምክንያቱን ሲናገሩ አሽغله الجهاد في سبيل الله عن التنعيم بالادهان وتسريح الشعر يا الله መንገድ በአላህ መንገድ መታገሉ لتكون كلمة الله العليا ሱቢዚ አርጎታል ጸጉሩን ከማበጠርና ከመቀባባት ለስላሳ ከመሆን ይሄ አሻግሎት ለዱንያ እንግዲህ ምንም ደንታ የለውም أكبر همه إن قد صونا نشجروا يا شباب سلزم من دعاء النبي صلى الله عليه وسلم ولا تجعل الدنيا أكبر همنا ولا مبلغ علمنا الناس إلا من رحمه الله سبحانه وتعالى الآن أكبر هم الناس ومبلغ علم الناس هي الدنيا نا يا مهون يلبتم بس بخير صراحة دنيا إرادة متاركون شئت ما بيت من الشرك ነው ይሄ ድርጊት እየተባለኮ ነው ተርጀማውንና ያለንበትን ባብ بطول تفسير ጦባ እንዳንረሳ አሽغله ይባላል አይባልም ብዙ ተባብለናል ይሄንን የሚያሻባ شغل ራሱን ችሎ ምንድነው ብለናል متعدي ነው وهي لغة القرآن ذا في سورة الفتح كم من الى يا شباب سيقول لك المخلفون من الأعراب شغلتنا أموالنا وأهلنا فاستغفر لنا يقولون بألسنتهم ما ليس في قلوبهم لا خل سلذ الشغل راسو الافصح شغلنا حمز ما سقبات عندنوچ لغيا ملوات አሉ ትንሽ قليل ስለሆነ عندهم صرح بانه غير فصيح اشغل غير فصيح ነው የሚሉት ومنهم الشيخ محمد علي ادم رحمه الله طيب ስለዚህ زلال المهم اشغله الجهاد في سبيل الله عن التنعيم بالادهان وتسريح الشعر اشعاث የሆነበት ምክንያት ለዛ ነው مغبرة قدماه هو بالجر እኛ አሁንም مرفوع ነው አድርጋ ያረከው مغبرة قدماه
بجرنا مكرر مغبرة بلان صفة ثانية لعبد قدي ثانية لساتهم طوبى لعبد آخذين صفة أولانات أشعث لفظ الحديث من دنا ملاجب نعود إلى لفظ الحديث طوبى لعبد نعم آخذ صفة أولى بعنان فرسه في سبيل الله أشعث صفة ثانية رأسه مغبرة صفة ثالثة وليست ثانية سلذي ثالثة نمتونه مغبرة قدماه صفة سنتنا تيالنا ناجبا ثالثة وليست بثانية طيب ሶስተኛ صفتنات እንግዲህ ثانيان بمعنى أخرى كان يونا صفة أخرى ያለቁ አሉ እቺም ሌላኛ صفانات قال طيب يونال على ذا صفة ثالثة ስለዚህ مغبرة قدماهم ሳያርቡ እንደቀድሙ ነው አሽዓሰ እንግዲህ አፋለ ተፍዲል ነው ፋይልን ረፋል شعره فاعل ነው رأسه ያለው شعر رأسه ስለሆነ فاعل ነው ብለናል ይሄ مغبرة مبني للمفعول صيغة اسم المفعول كونه مغبرة مالك قدماه هنا يبقى الفاعل بمون بألف ترفعا طيب قوله إن كان في الحراسة هو بكسر الحاء أي حماية الجيش جيش المسلمين يا مسلمين سراويت انقدي بمتبك كمدبت عن أن يهجم العدو عليه كفار طلعت يا مسلموችን جيش እንግዲህ ወረራ ከማካሄድ ጠብቅ ተብሎ ኪላ ላይ ከተደረገ كان في الحراسة አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያንን የተሰጠውን ስራ በብቃት ይወጣል ነቅቶ ይጠብቃል አይኑን ተحرس في سبيل الله ሳታይነካትም ብለዋል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አይንም በከት من خشية الله ሁለት አይን ሳታይነካቸውም አሉ አንደኛ የዚህ ሰውያይ የሙስሊሞችን جيش ሙስሊሞችን የኩፋር ጥላት የጥላት جيش መጥቶ እንዳይ ወራቸው እንዳይገላቸው የጠበቀ ትልቅ ፈضላል طيب قوله كان في الحراسة أي غير مقصر فيها ولا غافل እንግዲህ ራሳ ላይ ከመደቡት ጥበቃ ላይ በብቃት ይወጣል አያሳጥርምም አይዘናጋምም وهذا اللفظ كان في الحراسة ملو أبابان يستعمل في حق من قام بالأمر على وجه الكمال يعني ودسو يتسطون عدر أمانهم أموالتو لفثفما قال متكأمت قالنا إن كان في الحراسة كان في الحراسة وإن كان في الساقة كان في الساقة قوله وإن كان في الساقة كان في الساقة أي في مؤخرة الجيش ساقة مالت انجدي جيش تكتلو جيش انجدي يندان دمهد እዛ جيش መጨረሻ ላይ ነው ቦታ ከተባለ እዛው ተመደበበት ቦታ يطيع الامام ለምን ይሄ ሳይሰጠኝ ዙሁር አይወድም አናንያ የለበትም ከኋላ ነህ ከተባለ እዛው ተመደበበት ኋላ ይሆናል እንግዲህ جيش እኮ محمد والخميس خيبر ላይ ቀርተናል في صحيح البخاري وغيره ይሄ خميس የجيش ስም ነው ብለናል جيش ማለት ነው خميس ተብሎ የተጠራው ለምንድነው ከተባለው ሙናሰባችን ለአምስት ይከፍሉታል جيشን ከጃሂልያ ጀምሮ አንደኛ እንግዲህ ሙቀድማ የሚባል አለ መይመና አለ መይሰራ አለ ቀልብ አለ ያሁን ያልነው ደግሞ ምን ይያልን ነው ሳቃ የሚባለው ሙአኺረተ الجيش ለአምስት ስለሚከፈል خميس የተባለው ዘላይ محمدን والخميس ያሉት ይሁዶች جيش ለአምስት ስለሚከፈል ነው وهذا هو الصواب خمس الغنيمة ስለሚከፋፈል ነው ያሉ አሉ من الخمس وهذا غير صواب لأنه يتخميس يمتاو بسلمنا جيش دقمو خميس بلو متراتو كجاهلية جمرو ነው እነሱ ደግሞ تخميس الغنم غنيمة إلا ስለዚህ المهم ساعة ማለት مؤخرة الجيش ላይ ነው ያለው ከተባለ እዛ ይሆናል يقلب نفسه في مصالح الجهاد ራሱን እንግዲህ የሚያገለባብጠው በጃሃድ ጥቅሞች ላይ ነው እንጂ በነፍሱ ጥቅም ላይ አይደለም فكل مقام يقوم فيه ማንኛውም ቦታ እሱ ቢያረጉት إن كان ليلا أو نهارا ሌሊትም ቢሆን ነሃር እዛው አረጉበት ቦታ ይቆማል ይገኛል رغبة في رضا الله
ያላህን ውደታ ከመፈለጉ የተነሳ وطلبا لثوابه ያላህን ምንዳ ፈልጎ ومحبة لطاعته ያላህን ጧዓም ለመውደዱ ስለዚህ የሰውዬ አረጉት ቦታ ቢያረጉት ታረጉበት ነው የሚሆነው ይሰውዬ ጡባ ሰበተለት ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተናገሩ ስለዚህ ጂሃድ ዚርወት ሰናሚል አምር ነው እዛ ላይ ደግሞ ለሁለት ይከፈላል ብለን ነሳኤም እኮ ቀርተናል ኢማምን ጣዓ ያደረገ ወአንፈቀል ከሪማ አታ ወያሰረ ሸሪካ እኔን ያደረገ ኑብሁም መተኛቱም ሁሉ ሐረካ በሚዛን ሐሰናቲሂ ይጻፍለታል በዛ ግልባጭ የሆነ ደግሞ እንኳን አጅር ሊያገኝ ሌላ ነገር ተሸክሞ ይመለሳል ስለዚህ ان كان في الحراسه كان في الحراسه وان كان في الساقه كان في الساقه قالوا بزناو مفسروا قال ابن الجوزي وهو خامل الذكر لا يقصد السمو يسويه ذكروا አይታወቅም ራሱን የደበቀ ነው የበላይነትን አይፈልግም سمو ማለት እኮ علو ማለት الله سبحانه وتعالى في اواخر القصص تلك الدار الاخره نجعلها للذين لا يريدون علوا في الارض ولا فسادا والعاقبه للمتقين دي طلب الظهور يقسم الظهور بلا እኔ ብቅ ወገብህን ጀርባህን ይሰብራል ወቁኝ በኋላ ደብቁኝን ያመጣል ይላሉ ባለ ሰዋብ ትክክል አባባል እኮ ናቸው ብቅ አላህ ብቻ እንግዲህ ካየነብህ تستعين بالله سبحانه وتعالى وقدر المستطاع تحاول أن تخفي نفسك أما أنا هذا لا ينبغي للمسلم طيب وقال الخلخالي المعنى انقدي إن كان في الحراسة كان في الحراسة وإن كان في الساقة كان في الساقة يا لو نبيات صلى الله عليه وسلم أبابال ترجم اعتماره بما أمر أميرو بعززو يتعززال مالتنا يتفلق وإقامته حيث أقيم أسكمته بتبوتا إقامتال أي خلف مالتنا لا يفقد من مكانه ከተመደበበት ቦታ አይታጣም እዚሁን ሲሉት እሺ እዛው እሺ እዛ ኢማሙ አሚሩ አዘዘበት ቦታ ይሰውዬ አይጠፋም وانما ذكر الحراسه والساقه لانهما اشد مشقه انتهى እንግዲህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ان كان في الحراسه كان في الحراسه وان كان في الساقه كان في الساقه ያሉት ለምንድነው ቢባል ከችግር በኩል በጣም አስቸጋሪ ቦታዎች እነዚህ ሁለቱ ስለሆነ እነዛ እንኳን ቦታ ቢመደብ አይታጣም ማለታቸው ነው እንጂ እነዚህን ሁለቱን ብቻ ነው የሚሰራው ማለት አይደለም وفيه فضل الحراسه في سبيل الله ذا حديث ውስጥ እንግዲህ ጡባ ሰበተችለት ይያሉ ወዕድ ስለሆነ من نصوص الوعد በጂሃድ ሒራሳ ማድረግ ምን አይነት ትሩፋት ደረጃ እንዳለውም ከሐዲሱ እንረዳለን قوله إن استأذن لم يؤذن له أي استأذن على الأمراء ونحوهم لم يأذنوا له فقاد بيطيق أي فقد اللتم مالو خامل الذكر سلوانا سلما يتاوى لأنه لا جاه له عندهم ما يفقد اللتم كناية درجة سلالله عند الأمراء ونحوهم ولا منزلته لأنه ليس من طلابها يللو دقمو طلاب المنزلة طلاب الجاس الصان كم يفلقوا أيدلهم وإنما يطلبوا ما عند الله يفلقوا الله زند اللون من الأجر والثواب السنة يفلقوا لا يقصد بعمله سواه بس راوك الله ليلا يلا أيفلق هنا مناسبة بس راح دنيا متفلق هنا هذا من الشرك اي سويه كنت باي تباللت سويه بعكس عبيد الدينار والدنانير والدراهم والخمائس بزابز እንደዛ ግልባጭ ይሄ ከአላህ ሌላ እንግዲህ በስራው የሚፈልገው ነገር የለው قوله وان شفع بفتح اوله وثانيه حلقيه اللام ስለሆነ شفع يشفعون قوله لم يشفع بفتح الفاء مشدده يعني لو ألجأته الحال إلى أن يشفع في أمر يحبه الله ورسوله صلى الله عليه وسلم لم تقبل شفاعته عند الأمراء وغيره ونحوه እንግዲህ አንድ ሐጃ ለሰዎች እንግዲህ አማላጅ እንዲሆን
የሚያስፈልግ ሀጃ አጋጥሞት የሰው ሀጃ ሊያወጣ እኮ ነው አሽባበዝም የሚያደርገው ምንድን ለማድረግ ነው የወንድሞቹን ሀጃ ለማውጣት አማላጅ ሆኖ ቢቀር ሸፋዓውን ሰዎች ምን ያደርጉት ምልጃውን አይቀበሉትም ይሄ እንግዲህ ሰዎች ዘንድ ጃ የለውም لكن في صحيح مسلم አሳልፈናል አላህ ዘንድ ግን ጃ ስላለው ቢምል አላህ ይሄን ያደርግልኛል ብሎ አላህ ምን ያደርገዋል አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ለአበረው ማለውና ያፈርስ እንዲያፈርስ ያደርግበትም አላህ Subhanahu Wa Ta'ala ያለውን ያደርግለታል وروى الإمام أحمد ومسلم عن أبي هريرة رضي الله عنه مرفوعا رب أشعث مدفوع بالأبواب لو أقسم على الله لأبره طيب እንግዲህ الإمام أحمد የተቀደሙበት ምክንያት ሼክ من شيوخ مسلم ናቸው እኮ الإمام أحمد አንድ 18 ሐዲስ አካባቢ ሶሒህ ከማን አውርተዋል ብለናል الإمام مسلم من الإمام أحمد بن محمد بن حنبل ያወራሉ አለዛ صحة من مسند الإمام أحمد የሚቀደመው ማን ነው صحيح الإمام مسلم ነው ለዛ ነው ብዙ ጊዜ ደግሞ مسلمن من مسند الإمام أحمد የሚያስቀድሙት أحد الصحيحين ስለሆነ አሁን አህመድን አንዳንድ ቦታ አህመድ ሲቀደሙ ምናየው حتى من البخاري ቢሆን ያው ቀደም ያሉ ስለመሆናቸው ስለዚህ ከአቡ ሁረይራ الإمام أحمد እና الإمام مسلم ያኛው في مسند ያኛው في صحيح حديث ዘግበዋል من የሚል مرفوعا الى النبي صلى الله عليه وسلم رب أشعث مدفوع بالأبواب ብዙ ነው አሉ እንግዲህ አሽዓት የሆነ ጨብራራ ራሱ በራሱ እንግዲህ ኢዕቲና ስለማያረግ በየበሩ ሰዎች እንግዲህ የሚመልሱት የማይፈቅዱለት لو اقسم على الله لأبره ዘቀድሙ ሐዲስ ጋር እንግዲህ ይያዛል ነው ይሄ ሐዲስ በአላህ ላይ ቢምል ግን አላህ Subhanahu Wa Ta'ala ማላውን እንዳይፈርስ የሚያድንለት አለ ብለው እንግዲህ በሰበብ ነው የተናገሩት እዛ في صحيح مسلم ቁጥሩ 2622ኛ ሐዲስ ይላል بشرحه ማየት ስለዚህ يا شباب ይሄ ሐዲስ እንግዲህ ትናንት አለፈው ደርስም ላይ እንዳልኩት ሰዎችን ኢላ قسمين የሚከፍል ሐዲስ ነው ቁርአንም ሰዎችን የሚከፍላቸው ወደ ስንት ነው ብለናል يا شباب ወደ ሁለት ነው ሌላ ثالث ለሁም ይሄ ሙናፊቆች የሚባሉት እኮ يا شباب በዛሂር እንኳን ሙስሊሞች ጋር ቢመደቡ እዛ في الدرك الأسفل من النار ولن تجد لهم نصيرا تزاناچو الله خلق እንግዲህ እንደዛ ስለዚህ ከአላህ ህዝቦች ለመሆን መጣር አለብን አቂዳችንን የሚያጎድፍ ነገር መራቅ አለብን ከዛ መካከል بعملنا الخير بخير ስራችን ዱንያን መፈለግ የለብንም መጀመሪያ ደሊል ያመጡት እንግዲህ አያት ሱረት ሁድ ነው መሳኢሉም ላይ እንመለስበታለን قال الحافظ إن جرسن نقول وراء الحافظ من الأولى إن شاء الله نقوم فيه الحافظ ابن حجر إن البخاري يروون حديث مجمع يروون حديث معلتنا السنس أبرار تعيس عبد الدينار تعيس عبد الدرهم ترك حب الرئاسة والشهرة نريد بالي عبد أميلون نريد سأبرار إذا حديث است من الله رئاسة على فنة مودد متى علبت حديث لا شهرة ማለት ደግሞ መታወቅን መታው የተወደደ መሆኑ وفضل الخمول والتواضع አንተ እንግዲህ ራስህን መሰወር ተዋዱዕ ማድረግ ትሩፋት ደረጃ እንዳለው ይሄ ሐዲስ ከዚህ ሐዲስ እንረዳለን በማለት እንግዲህ ያብራራሉ ማለት ነው وروى الإمام أحمد أيضا عن مصعب بن ثابت بن عبد الله بن الزبير قال عثمان وهو يخطب على منبري إني محدثكم حديثا سمعته من رسول الله صلى الله عليه وسلم لم يكن يمنعني أن أحدثكم به إلا الظن بكم سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول حرس ليلة في سبيل الله أفضل من 1000 ليلة يقام ليلها ويصام نهارها اسناده ضعيف رواه ابن ماجه 2766 ይላል ወአህመድ አንደኛ ከ61 65 ሌሎችም ምንጮች እንግዲህ አምጥተው መጨረሻ ላይ وضعفه شيخ الألباني في ضعيف الجامع الصغير ያለው 2703ኛ ሐዲስ ያያ ضعيف ነው ብለውታል እንግዲህ فضل الحراسة ከዚህ ከضعيف የሚያብቃቃ እዛ ነሳኢም ላይ የቀራነው من حديث أبي هريرة አንደኛው እንኳን ለጅላጅ አለበት ቢባል ሁለተኛው ሰነድ እንግዲህ بسند جيد صحيح وانا حديث
ተናግረዋል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ነሳኢን በቅርቡ ተቀርጧል الجهاد እዛም ላይ ሌሎችም ኩቱቦች ላይ الجهاد ለኢብኑ المبارك ብዙ አታሮች አሉ እሱ ያብቃቃል ከዚህ ሐዲሱ የሚለው እንግዲህ አልኢማም አህመድ የቅድሙን ሐዲስ እንደዘገቡ ሁሉ في مسنده كمصعب بن ثابت ሐዲሱ እንግዲህ ሙርሰልም موصولም ሆኖ ይወራል ብለዋል ዳረቁጥኒ ሙርሰሉ ነው አርጀሁ راويهم ضعيف ነው ብለው ወደ ተضعيف ነው አይማዎቹ ማይል ያረጉት وكذلك الالباني في ضعيف الجامع من قال عثمان رضي الله عنه ሲخطبوا ሰማዋቸው ነው የሚለው عبد الله بن الزبير يا الله ملائكتኛ ሰማው ምንድነው اني محدثكم حديثا ነግራችኋለሁ سمعته من رسول الله صلى الله عليه وسلم كالله ملائكتኛ የሰማሁት የሆነ ሐዲስ لم يكن يمنعني مكلكلني النبره ما نو حديثكم به الا الظن بكم ساسچ ነበር اتكال ታረጋላችሁ ብዬ فرچ ነበር እስካሁን ያልነገርኳችሁ ولعله حدثهم من حصاره وكذا ሊሆን ይችላል خروجا عن آفة كتمان العلم እንግዲህ የተከለከለ ስለሆነ ብዙ ወዒድ ስላለበት ከዛ ለመውጣት على فرض صحة الحديث طيب من قالوا سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول حرس ليلة في سبيل الله عند ليلة شتبكم عدر بجهاد أفضل من 1000 ليلة يقام ليلها ويصام نهاره شي ليلة قانون صومه ليلتون كماكم في سبيل الله عند ليلة ستبك عدر يبلطال ሲሉ ሰምቻለሁ ብለው اسمعንም ያወሩት ሐዲስ አለ في مسند الامام احمد لكن الحديث ضعيف قدم ያልነው እንግዲህ የሰበተ ሐዲስ አለ ሁለት አይኖች ምን አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም لا تمسوهما النار አንደኛይቱ አይኑን በከት من خشية الله وعين باتت تحرس في سبيل الله ሌሎችም አሐዲሶች አሉ ስለዚህ ያ ሸባብ ይሄ ጂሃድ አሁን ተነስቆ አይደለም እንደውም من شعائر الدين استمرار بنص يتنجرلت كجهاد الجلم بلنا الكوكاون بفي احد المجال نبياتين صلى الله عليه وسلم تناغروا ايه جهاد እስከመጨረሻው ጊዜ ድረስ ቀጣይ እንደሆነ ተናግረዋል لكن ضعف المسلمين ሙስሊሞች እንግዲህ የضعፉበትንም ተናግረዋል ነብያችን صلى الله عليه وسلم حب الدنيا وكراهيه الموت ስለዚህ ዱንያ ተወዳላችሁ ሞት ተጣላላችሁ የዛ ጊዜ አላህ Subhanahu Wa Ta'ala በዱንያን እናንተ ቀልብ ውስጥ ያስገባባችኋል በፊት የሚፈሩ ሰለፎቻችሁን እንግዲህ ዛ ኩፋሮች ውስጥ የድሮ ሰለፎች ይፈሩ ነበር ይሄን መሃባ من قلوب اعدائكم ያወጣል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንዳይፈሯቸው ያረጋቸዋል قلوب بين اصبعين من اصابع الرحمن كي يقلبها يا يهنا ስለዚህ ዲናችሁን ሙራጃ አርጋችሁ እንደ ሰለፍ ሷሊህ እስከምትሆኑ ድረስ ነገራችሁ አይስተካከልም አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም نسأل الله أن يردنا إليه ردا جميلا نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين